ووٹ کیندا ہے سئیں؟ ووٹ سئیں اے جوان دا ہے۔ اچھا۔ بالکل۔ خیال کرو، دکان بند کریسن، پرچے تھیندے پئے۔ کوئی ڳالھ کائنی۔ اچھا۔ بالکل۔ کیا ݙتا کیا ہے سی بلے والا جوان؟ بلے والا جوان سارے کوں اکھیں ݙے ڳئے۔ تساں کیا کوں ݙیسو؟ اساں ݙیسوں سردار اویس احمد خان لغاری کوں۔ نون لیگ کوں مطلب؟ جی جی، اویس احمد خان لغاری کوں۔ تساں کیا کوں ݙیسو سئیں؟ نہیں، اویس خان لغاری دے طرفوں نون لیگ کوں ووٹ ݙیسوں۔ اور پوری عوام ݙیسی، جیڑھے بندے آہدے انہاں دے وات تے ہتھ نہیں سݙیندے سی۔ دل سارا جئیں کوں آہدے او جیل دے اندر بند ہے۔ اگر اوندا ناں گھنوں تے ایف I R تھی ویسی۔ تے 8 فروری کوں فیصلہ کیندا کریسو؟ فیصلہ اوندا کریسوں جیڑھا جیل دے اندر ہے۔ ڈیجیٹل میگزین دے نال میں ہاں انس نواز۔ ناظرین، میں ایں وقت موجود ہاں چوٹی بالا شہر دے اندر۔ اساں اتھاں سروے کریندے ہیں، پچھدے ہیں کہ اے کیونکہ حلقہ جیڑھا نا لغاری سرداریں دا ہے، پچھلے 70 سالیں کنے یا 75 سالیں کنے اتھاں بڑی انہیں سٹرگل we کیتی ہے، کم وی کیتے ہیں لوگیں دے بقول۔ تے اساں ہݨ پچھدے ہیں لوگیں کنے کہ اویس لغاری یا احمد لغاری صاحب اتھاں جیڑھا نا کنٹیسٹ کریندے رہ ویندے ہن الیکشن۔ تے اڳوں ڄلدے ہیں، پچھدے ہیں عوام کنے۔ ووٹ کیندا ہے؟ نون لیگ دا ہے یا پی ٹی I دا یا پیپلز پارٹی دا؟ ووٹ نون لیگ دا ہے۔ نون لیگ دا۔ جی ہاں۔ تہاݙا سئیں؟ P T I the. P T I دا۔ خیر ہے، ݙو مختلف لوگ ٻیٹھو ہیں، پی ٹی I دا تے نون لیگ دا۔ ہر بندے دا اپݨا چوائس ہے۔ ووٹ کیندا ہے سئیں؟ نون لیگ دا سئیں۔ نون لیگ دا۔ تہاݙا؟ نون لیگ دا۔ اچھا سئیں، اڳوں ڄلدے ہیں۔ اے سئیں چوٹی بالا دی مین مارکیٹ۔ السلام علیکم سئیں۔ ووٹ کیندا ہے؟ عمران خان۔ عمران خان کیا ݙتے؟ عمران خان ہر شے ݙتے سے، بس ووٹ عمران خان دا۔ اچھا۔ تہاݙا سئیں؟ میرا نواز شریف۔ نواز شریف دا ہے۔ اچھا۔ تہاݙا سئیں کیندا ووٹ ہے؟ لغاری۔ لغاری، کیڑھا لغاری؟ اویس خان۔ اویس خان۔ تہاݙا سئیں کیندا ووٹ ہے؟ اویس خان سئیں۔ اچھا۔ ووٹ کیندا ہے سئیں؟ اویس خان سر۔ اویس خان۔ جی ہاں۔ اڳوں ڄلدے ہیں سئیں، اتھاں حالی وی اویس خان تھوڑا اڳوں ہن، پی ٹی I دے کجھ کم لوگ ہن جیڑھے نوجوان ہن، پی ٹی I دے ہن۔ تے اڳوں ڄلدے ہیں۔ السلام علیکم سئیں۔ ووٹ کیندا ہے؟ عمران خان۔ عمران خان، عمران خان کیا ݙتے؟ عمران خان زندہ باد، اچھا لیڈر ہے، ایماندار لیڈر ہے۔ ووٹ کیندا ہے سئیں؟ ووٹ سئیں اے جوان دا ہے۔ اچھا۔ بالکل۔ خیال کرو، دکان بند کریسن، پرچے تھیندے پئے۔ کوئی ڳالھ کائنی۔ اچھا۔ بالکل۔ کیا ݙتا کیا ہے سی بلے والا جوان؟ بلے والا جوان سارے کوں اکھیں ݙے ڳئے۔ اچھا۔ بالکل سئیں۔ ہر بندہ اڄ کل جدید دور ہے سئیں۔ اچھا۔ ہر بندہ جوان سئیں بلا ہی رکھی ٻیٹھے، اساں پچھے ووٹ کیندا، اوں بلا ݙکھایا بھئی ایندا ووٹ ہے۔ اڳوں ڄلدے ہیں سئیں۔ سر جی، ووٹ کیندا ہے؟ ووٹ عمران خان دا ہے۔ ایں نہ کرو، اتھاں سارے نون لیگ دے۔ نہ، انشاءاللہ ووٹ عمران خان دا ہے۔ عمران خان دا ناں گھندے پیو، پرچے تھیندے پئن، دکاناں بند تھیسن۔ کوئی مشکل کائنی، ووٹ عمران خان دا انشاءاللہ۔ اچھا۔ انشاءاللہ پورا چوٹی بالا عمران خان کوں ݙیسی۔ او سارے اتھاں جیڑھا نا نون لیگ دے۔ اے تھوڑا کوئی وجوہات ہن، انشاءاللہ ووٹ عمران دا ہے۔ اچھا۔ تساں انشاءاللہ پولنگ والے ݙینہہ ݙیکھ گھنائے۔ اچھا۔ 8 فروری کوں؟ جی، 8 فروری کوں تساں ݙیکھ گھنائے، انشاءاللہ جیت عمران خان دی ہے۔ ووٹ کیندا ہے سئیں؟ ووٹ عمران خان دا ہے۔ عمران خان کیا ݙتے؟ جیل اچ آہدن گھڑی عمران خان خان ہے وے دو۔ اچھا۔ ہاں۔ نہیں، ݙتا کیا ہے سی عمران جو؟ کو کسے خدا دے نال ووٹ ساݙا عمران خان دا ہے۔ اتھاں سارے جیڑھے وی ہن، او آہدن لغاری دا ہے۔ وے لغاری دا آکھن ودے وے دا۔ توں آن لائن اساں آہدے پیوں ساݙا ووٹ وی دل دا عمران خان دا۔ اے دل دا جیڑھا اظہار کرن، انہاں دے پرچے تھیندے پئن۔ وے اصلوں ڈھکیج پوں ڈھکر اتھاں ٹکر چنڳا ملسی، ایں عذاب کنے او ٹکر چنڳا ہے۔ اچھا۔ ہاں۔ تساں کیا کوں ݙیسو؟ اساں ݙیسوں سردار اویس احمد خان لغاری کوں۔ نون لیگ کوں مطلب؟ جی جی، اویس احمد خان لغاری کوں۔ تساں کیا کوں ݙیسو سئیں؟ نہیں، اویس خان لغاری دے طرفوں نون لیگ کوں ووٹ ݙیسوں۔ اور پوری عوام ݙیسی، جیڑھے بندے آہدے انہاں دے وات تے ہتھ نہیں سݙیندے سی۔ ووٹ کیندا ہے؟ عمران خان زندہ باد۔ ݙیکھ گھنو، دکان بند تھی ویسے وے۔ بس کوئی بات نہیں۔ اچھا۔ اچھا، اڳوں ڄلدے ہیں، پچھدے ہیں، ہیں سئیں ووٹ کیندا ہے؟ ووٹ عمران خان دا سئیں۔ عمران خان کیا ݙتے؟ جیل اچ؟ عمران خان نال ساݙی محبت ہے صاحب، انشاءاللہ۔ سارے نون لیگ دے ہیں؟ نہیں سر، ہوون پئے۔ اساں عمران خان۔ اڳوں ڄلدے ہیں ناظرین، ساکوں ایویں ݙیکھدے رہسو۔ تے اے چوٹی بالا دا جیڑھا نا، اساں چوٹی بالا شہر ہے جائے ودے ہیں۔ السلام علیکم سئیں، ووٹ کیندا ہے سئیں؟ ووٹ سئیں نواز شریف دا ہے۔ نواز شریف دا ہے۔ السلام علیکم سئیں، ووٹ کیندا ہے؟ نواز شریف دا ہے۔ نواز شریف۔ تہاݙا سئیں؟ نواز شریف دا ہے سر۔ اچھا، تہاݙا؟ نواز شریف دا ہے۔ دل سارا جئیں کوں آہدے او جیل دے اندر بند ہے۔ اچھا۔ اگر اوندا ناں گھنوں تے ایف I R تھی ویسی۔ تے 8 فروری کوں فیصلہ کیندا کریسو؟ فیصلہ اوندا کریسوں جیڑھا جیل دے اندر ہے۔ اچھا۔ ہاں۔ مطلب عمران خان ہے۔ تہاݙا سئیں؟ ادا سر عمران خان دا ووٹ ہے، اگر نواز شریف جیتݨ چاہندے نا، عمران خان فوٹو چا لاوے، گھر ٻیٹھے جیت ویسی، اے کوئی ڳالھ ہے کیا؟ اچھا، اے بڑی زبردست جواب پہلی دفعہ ملدا پئے کہ اگر نواز شریف جیتݨ چاہندے تے او عمران خان the photo لا ݙیوے۔ جیت ویسی، گھر ٻیٹھے، کمپین کرݨ دی ضرورت ہی کائنی بھائی۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ اے گھنو لوگ آہدے عمران خان گھڑی چور ہے۔ اے جان عمران خان حق دے اتے ڈھکیا پئے، ہر بندے پتہ ہے۔ گھڑی چور ہے، ہی وجہ کنے ڈھکیا پئے۔ گھڑی چور ہے۔ سارے نون لیگ۔ ڈاکو چور اوہے نا، تیرے سامݨے 4 سال، 3 سال کتھاں لائے؟ 35 سال وزیر اعظم بݨدا کھڑے، کتھاں ہݨ تک؟ ایویں سمجھ، ساکوں پتہ ہے پیا حق دی خاطر ڈھکیا پئے۔ انشاءاللہ 8 فروری کوں مہر لیسوں، بلے دے اتے وڄا کے لیسوں۔ اور پتہ لڳسی ہک دفعہ۔ کیندا ووٹ ہے سئیں؟ پی ٹی I دا انشاءاللہ۔ پی ٹی I دا، نوجوان سارے پی ٹی I دے؟ جی ہاں، انشاءاللہ سارا ووٹ۔ لیکن بزرگیں دی تعداد زیادہ ہی ہے۔ ہاں، بزرگ ہے، اساں نوجوان سارے انشاءاللہ پی ٹی I نال ہیں۔ اچھا۔ جی ہاں، انشاءاللہ۔ کیندا ووٹ ہے سئیں؟ عمران خان دا۔ عمران خان، عمران خان کیا ݙتے یار؟ عمران خان سب کجھ ݙتے۔ اچھا۔ جی ہاں۔ کیا ݙتے؟ سب کجھ ݙتے سی۔ عمران خان سچا بندہ ہے۔ اچھا، او آہدن گھڑی چور ہے۔ نہ، نہ، گھڑی چور کائنی، میں کوڑ مرنا۔ اڳوں ڄلدے ہیں سئیں، اڳوں ڄلدے ہیں۔ اڳوں ڄلدے ہیں، اے سئیں چوٹی بالا مین شہر ہے، اتھاں لوگیں کنے پچھدے ہیں، ووٹ کیندا ہے؟ ووٹ کیندا ہے سئیں؟ پی ٹی I دا ہے یا نون لیگ دا یا Peoples party the? P T the, P T the, P T the. P T I دا مطلب؟ تہاݙا کیندا ہے؟ انشاءاللہ پی ٹی I دا۔ تہاݙا؟ P T I. اچھا، اتھاں سارے نون لیگ دے ہن۔ ووٹ عمران خان دا۔ عمران خان کیا ݙتس؟ بس ہر کہیں عقیدے دی ڳالھ ہے بھیا۔ اچھا۔ بالکل۔ تے گھنو ڈھکیندے پئن۔ مشکل کونی۔ اچھا۔ کجھ لوگ آہدے ہیں سئیں، ووٹ کیندا ہے؟ عمران خان دا۔ عمران خان دا۔ اتھاں سارے نون لیگ دے ہن۔ نہ، اساں عمران خان کوں ݙیسوں۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، چلو اڳوں ڄلدے ہیں سئیں۔ ووٹ کیندا ہے سئیں؟ ووٹ عمران خان دا ہے سئیں۔ عمران خان دا؟ جی، جی۔ اتھاں سارے نون لیگ دے ہن، خیال کرائے ول، پرچے تھیندے پئن۔ اڳوں ڄلدے ہیں سئیں، پچھدے ہیں لوگیں کنے رائے۔ السلام علیکم سئیں، ووٹ کیندا ہے؟ لغاری گروپ دا۔ لغاری گروپ دا ہے؟ ہاں با۔ اچھا۔ جی ہاں۔ 8 فروری کوں جتویندے پیو؟ انشاءاللہ۔ تہاݙا سئیں کیندا ووٹ ہے؟ خان دا۔ خان جیل اچ۔ خان زندہ باد۔ ایں دفعہ او مہر کائنی ہوندی، ٹھپا کائنی۔ اپݨا بیٹ بݨا کے اپݨا ٹھکیسوں اتے۔ اچھا۔ انشاءاللہ۔ ووٹ کیندا ہے سئیں؟ عمران خان۔ ووٹ کیندا ہے سئیں؟ ووٹ عمران خان۔ عمران خان دا ہے۔ السلام علیکم سئیں، ووٹ کیندا ہے؟ سئیں، ووٹ ݙیسوں جیڑھا پاکستان، اسلام، عوام دی خاطر بہتر ہوسی۔ او تے آہدن مولانا فضل الرحمان ہے بہتر۔ اڳوں تے ݙیکھسوں جیڑھا اچھا ہوسی، اوں بندے کوں ݙیسوں۔ ویسے دل کیندا آہدے ہوں؟ پاکستان واسطے بہتر کون؟ جیڑھا پاکستان، عوام، اسلام واسطے اچھا ہوسی، اوں کوں ݙیسوں ووٹ۔ کون ہے تہاݙی نظر اچ؟ آئندہ واسطے ݙیکھسوں کون اچھا چلدا ہے۔ تہاݙا سئیں ووٹ کیندا ہے؟ عمران خان زندہ باد۔ ہاں۔ اے گھنو جیلاں کریندے پئے۔ کرن پئے۔ اچھا۔ وقت آ جونے تے آ ویندا رہندے۔ اچھا۔ وقت جونے تے آ ویندا رہندے، اے ڳالھ کائنی۔ چلو، اڳوں ڄلدے ہیں، پچھدے ہیں۔ السلام علیکم سئیں، ووٹ کیندا ہے؟ ووٹ عمران خان دا۔ عمران خان دا ناں نہ آکھو، جیل کر ݙیسن وے۔ نہ، او جیل ہی کریسن۔ چلو، اڳوں ڄلدے ہیں۔ بزرگو، کیندا ووٹ ہے؟ نواز شریف دا، شیر دا ووٹ ہے میرا۔ اڳوں ڄلدے ہیں۔ ووٹ کیندا ہے سئیں؟ السلام علیکم بھائی، ووٹ صرف پی ایم ایل این کا، شیر کا ہی رہے گا جب تک نواز شریف زندہ ہے۔ انشاءاللہ سرداروں کے ہم نوکر ہیں۔ او اسیں سرداریں دے نوکر ہیں سئیں، انہیں آکھے اساں پی ایم ایل این کوں ووٹ ݙیسوں۔ اڳوں ڄلدے ہیں سئیں۔ ہیں سئیں، ووٹ کیندا ہے؟ ووٹ دل دا راز اللہ ڄاݨدے حاجی، ایویں جو چکر کھڑے۔ دل دا راز اللہ ڄاݨدے، لیکن تہاݙا دل کیندے نال ہے؟ دل تے شہباز شریف نال ہے۔ اچھا، اے سئیں ووٹ نون لیگ دا ہے۔ اڳوں ڄلدے ہیں، لوگیں کنے پچھدے ہیں۔ ہیں سئیں، ووٹ کیندا ہے؟ عمران خان دا ہے یا پیپلز پارٹی نون لیگ دا؟ عمران خان دا برادر۔ عمران خان ڈھکویسے وے؟ کوئی مشکل کائنی۔ اڳے کیڑھے بچے پیوں؟ کیوں، عمران خان دا کیوں ہے؟ عمران خان بس بہتر ہے، ہر کہیں دی اپݨی چوائس ہے، کہیں دا کوئی جو نہیں، ہر کہیں دی اپݨی چوائس ہے۔ جی ہاں۔ اڳوں ڄلدے ہیں سئیں۔ اڳوں ڄلدے ہیں۔ لوگیں کنے رائے گھندے ہیں۔ السلام علیکم سئیں، ووٹ کیندا ہے؟ Vote sir P T I دا ہے۔ پی ٹی I خیر ہے، جیلاں تھیندے پئن، پرچے تھی۔ جیلاں کیا آ جن، جیلاں کیا آ جن بھائی جان۔ اچھا۔ ہاں۔ ݙے گھنو ولا۔ سردار محمد خان لغاری دا۔ اچھا۔ ہاں۔ تہاݙا سئیں؟ سردار محمد خان لغاری دا سئیں۔ سارے پی ٹی I دے ہی وے سئیں۔ جی، جی۔ تساں سئیں پی ٹی I دے یا نون لیگ دے ہی وے؟ پی ٹی I کوں ݙیسوں، نون لیگ کوں نہ ݙیسوں۔ ووٹ ہوں کوں ݙیسوں اساں۔ اچھا۔ جی۔ ووٹ کیندا ہے سئیں؟ سر، پی ٹی I, Imran Khan. اچھا۔ تہاݙا سئیں کیندا ووٹ ہے؟ عمران خان۔ اچھا، اتھاں ول ساکوں ذرا نا پی ٹی I دے لوگ زیادہ ملدے پئن۔ سئیں، ووٹ کیندا ہے بزرگو؟ ووٹ کیندا ہے؟ عمران خان دا۔ اچھا، عمران خان کیا ݙتس؟ کشے نہ ݙیوے۔ اچھا۔ ݙیکھ نو جیل اچ۔ ہووے پیا۔ تہاݙا سئیں ووٹ کیندا ہے؟ نون دا۔ نون لیگ دا؟ جی، جی۔ اچھا، سردار صاحب دا؟ جی، سردار اویس خان لغاری دا۔ زبردست سئیں۔ اڳوں ڄلدے پئے ہیں سئیں، اڳوں پچھدے ہیں، لوگیں دی رائے گھندے ہیں۔ اے چوٹی بالا شہر ہے، اتھاں پہلے زرتاج گل وی ایم این اے رہ چکی ہے اور بڑا اتھاں جیڑھا نا عوام پرجوش وی ہے۔ السلام علیکم سئیں، ووٹ کیندا ہے؟ السلام، عمران خان کا ہے۔ عمران خان دا ہے؟ جی، عمران۔ تہاݙا سئیں؟ عمران خان۔ تہاݙا؟ اویس لغاری، نون لیگ۔ اچھا۔ جی۔ اتھاں ہݨ نون لیگ دے ساکوں لڳدے گھٹ تھیندے پئن عوام۔ ڈھیر ہن، گھٹ کیوں؟ ڈھیر، جی، ڈھیر ہن۔ اچھا۔ چلو، اڳوں ڄلدے ہیں سئیں، لوگیں کنے پچھدے ہیں۔ تے کاروبار وی چلدا پیا۔ السلام علیکم سئیں، ووٹ کیندا ہے؟ وعلیکم السلام، عمران خان۔ عمران خان دا۔ ووٹ کیندا ہے سئیں؟ عمران خان دا۔ اچھا، تہاݙا سئیں، تساں آ ڳئے ہو نا پہلے۔ السلام علیکم، ووٹ کیندا ہے؟ السلام، عمران خان دا۔ عمران خان کیا ݙتس جیل اچ؟ ٻہوں کجھ ݙتس۔ اچھا۔ اے سمجھݨ والا ہر بندہ سمجھدے، ہر زرتاج گل کرپشن کر ڳئی ہے۔ کوئی کرپشن کائنی۔ اچھا۔ جی ہاں۔ ووٹ عمران خان دا سئیں۔ اچھا، عمران خان کیا کیتا؟ جیل اچ بیچارہ۔ جیل اچ کوئی تے اٹھسی اوندی پارٹی دا۔ اچھا۔ انشاءاللہ ووٹ عمران خان دے۔ عمران خان کیتا کیا ہے سی چوٹی بالا واسطے؟ نہ کرے، ایمان تے ہے جیڑھا ہے۔ او تے نواز شریف وی ایمان تے وے۔ ایمان تے نواز شریف، جیل والا، او سارے کیس ہر ہݨ بری تھی ڳئے۔ ایمان تے ہا۔ تساں سئیں؟ عمران خان دا بھیا ووٹ۔ عمران خان دا؟ عمران خان۔ چلو، اڳوں ڄلدے ہیں سئیں۔ عمران خان کوں۔ اچھا۔ جی ہاں۔ اے سارے تہاݙے دوست ہن؟ جی ہاں، دوست ہن۔ تے پچھے کیوں نہیں ݙسیندے پئے؟ پتہ ہی نہیں پئے ݙسیندے۔ ݙردے تے نہیں پئے پرچے دے ݙر کنے؟ نہ، نہ، پرچے ݙر نہیں، ویسے نہیں ݙسیندے پئے۔ تہاݙا سئیں کیہدا ووٹ ہے؟ سر، عمران خان ہے سئیں۔ عمران خان ہے۔ جی ہاں۔ عمران خان والے اتھاں ول مزید ودھدا ݙیکھو۔ ووٹ سئیں ساݙا عمران خان دا ہے۔ عمران خان کیا ݙتس یار؟ نہ، میں تیکوں اے حال ہے، تیکوں اے ٹرک لوڈ کر نواز شریف ݙتے۔ میں نا، اوہ ݙتا کیا ہسی، جیڑھی شے مطلب پتہ لڳیا بھئی یار عمران نے ݙتے۔ ایمان ہے۔ پنج وقت نماز پڑھدے، ایمان ہے، ایمان اچ کھڑے۔ کلھا کھڑے تے کوئی ڳالھ کائنی۔ گھڑی چور ہے۔ نہ۔ او ہک گھڑی چور ہے، پورا پاکستان چوری کر کے کھا ڳئے اوندا۔ اوندا عدالت اتھاں کرے، لندن کرے، اتھاں کیس ختم تھیندے پئے، او تے اتھاں ہی کھڑے۔ کھڑے یا کائنی کھڑا؟ یا بھڄ ڳئے، جیل بھڳیندا پئے۔ اے کجھ ہارٹ اٹیک تھیندا پیا، دل دا دورہ تھیندا پیا، جیڑھا کوئی یا ہے۔ 8 فروری کوں ہݨ ٹھپا کیں کوں لیسو؟ انشاءاللہ بھلے کوں۔ تساں سئیں؟ عمران خان کوں۔ تساں؟ بھرا عمران خان دے۔ تساں جناب؟ عمران خان۔ خیر ہے، عمران خان والا۔ ووٹ کیندا ہے؟ ووٹ عمران خان، اونلی عمران خان۔ اے دکان بند کرویسو؟ انشاءاللہ عمران خان ووٹ ݙیسوں۔ اچھا، تہاݙا سئیں؟ عمران خان زندہ باد۔ تہاݙا جناب؟ قیدی نمبر 804۔ اچھا، او ہݨ چینج تھی ڳئے۔ چینج تھی ڳئے تے اللہ بار اساں اوندے نال ہوں۔ اچھا، اڳوں ڄلدے ہیں سئیں۔ تے جناب، ووٹ کیندا ہے؟ عمران خان۔ تہاݙا؟ عمران خان دا۔ اے گھنو ولا پرچے تھیسن وے۔ اچھا۔ السلام علیکم جناب، ووٹ کیندا ہے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ عمران خان کا۔ عمران خان دا؟ جی۔ دکان بند کرویسو؟ جی نہیں، نہیں، کوئی بند نہیں کر سکتا۔ جناب، ووٹ کیندا ہے؟ عمران خان دا۔ تہاݙا سئیں؟ ووٹ عمران خان دا، میں پہلے وی انٹرویو ݙے چکیا نا، انشاءاللہ ووٹ عمران خان دا۔ تہاݙا سئیں؟ عمران خان۔ اے گھنو، اے دکاناں بند کرویسو؟ اڳے کیڑھیاں کھلیاں پن، اڳے تے بند تھیاں پن۔ ہیں سئیں، ووٹ کیندا ہے؟ اساں ݙیندے کہیں کوں کائنی سے، ساکوں ضرورت کائنی۔ ہاں۔ اچھا۔